دگر ءِ کمک کنگ ءِ تران۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله عنه كربة من كرب يوم القيامة، ومن يسر على معسر يسر الله عليه في الدنيا والآخرة، ومن ستر مسلما ستره الله في الدنيا والآخرة، والله في عون العبد ما كان العبد في عون أخيه، ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة، وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله فيمن عنده، ومن بطأ به عمله لم يسرع به نسبه۔ واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہر کس پہ مسلمان ءَ سکیں مصیبتے ءَ کار ءَ اتک، اللہ پاک قیامت ءَ آئی ءِ مصیبتاں دیر کنت۔ ہر کس ءَ پہ تنگ دست ءَ ارزانی کت، اللہ پاک پہ آئی ءَ دنیا و آخرت ءَ ارزانی کاریت۔ ہر کس ءَ مسلمانے ستر کت یا پوشاک دات، اللہ پاک آئی ءَ دنیا و آخرت ءَ ستر کنت۔ اللہ وتی بندہ ءَ کمک کنت، دانکہ بندہ وتی برات ءَ کمک کنت۔ ہر قومے اللہ پاک ءِ لوگ ءَ یکجاہ نشتاں و قرآن پاک اش ونت و در برت، اللہ پاک آیاں گوں رحمتاں مان پوشیت و آیانی سرا سکون و ایمنی راہ دنت، پرشتگ آیاں مان پوشنت و اللہ پاک آیانی نام ءَ وتی گور ءِ دیوان ءَ گیپت۔ ہر کس کہ کرد ءَ پشت ءَ برت، آئی ءِ نسب آئی ءَ دیم ءَ نہ بارت۔ رواه مسلم بهذا اللفظ۔ مسلم گوں ہمے لبزاں انت۔